السلام علیکم منی یوٹیوب فیملی، چون شما؟ امید کناں شما درو جوڑ وش و سلامت بیتاں۔ شما دعا چہ الحمدللہ من بھی جوڑ وش و سلامت آں۔ منی چک بھی بہتری۔ مرچی پنچمی ششمی روچ انتی اور ما ہمیشہ اے وڑیں دیت داتا۔ من گو چونائیا شمئے گوما بھی شیئر کناں، منا بھی وتر خبر نہ بیتا، فرسٹ ٹائم ما سوج گتا، گڑا من گو کسے گواری ماتی بیتے چکے واسطہ لازم ایشاں بکنتے، مطلب ایشاں چہ جلدی در رچنتے نا۔ گڑا ما کوئلہ ءَ روک کناں، گڑا شمارا پیش داراں چے چے زیرگی اے۔ ما شروع ءَ بھی انچو کتا نا، ایشی اے پیم بیتگ، انی انگا شکر اللہ، انی مرچی پنچمی روچ انتی، مطلب سیاہ ترتگاں، یکدم باز گتا بیتگی کٹنگرا نا، باز در رتکا بیتا، ترندی گتا بیتا۔ یکیا گری یک، مطلب سبک گری نا، یکیا گری سک ترند گری نی، ہمے واسطہ شہ سک ترندا گتا بیتگی۔ گڑا اشیا باز دانگ درتکا بیتگی، سک تکلیف بیتا۔ انی شکری اللہ بہتری، شمئے بازیں دعایاں چی اللہ ءَ رحم کتا مئے واسطہ، وشی انی بہتری۔ گڑا من گو ما شمارا سوج دیں کہ اے چے پیما مطلب دیت دیں، اشاں و دگہ علاج نہیں، ڈاکٹر وغیرہ برگا ضرورت نہیں نا۔ ہمدا لوگے توکا لاتے زیری پستہ بادام انچے پوست بھی زیری اور لاتے چشے گاتی پاتی بھی زیری، شنام گاتی پاتی ہیں۔ وت انچے اسپنتانا، پستہ ای کسانے کسانے پوستاں، مصری شکراں، شان زیراں دیت دینتے نا، اے پدا شان گرم جان، باپ جان، اے در کایاں۔ نی ہمے نمونہ ما دیت داتگا، منا یکے سوج دشی ہمے نمونہ بکن۔ سورکا بھی انچو کنا، کٹنگرا بھی انچو کنا۔ اشاں زیراں دیت دینتے، اے وت چو بھی باپ لگی در کاینتے۔ باقی چکے کہ کمو تکلیف بھی یک لوشنے ڈاکٹر دنتی، اشیا لوشنی نہ دات، اشیا برے عمر کسانا، برے چتو اشیا لوشنی نہ دات اور برے لوشن نیستا۔ پولی پیکس ملمے داتی، پولی پیکس ملم و شما درست زانتا۔ نی ہمے نمونہ چو بھی لوگے توکا ما اشی ہمیشہ ہر روچ اے چیز دیت داتگاں۔ پستہ پوست دیت داتا، ہمے یکے اسے کاجہ پوست سے آیاں بھی دیت دیں، لاتے اشی نہ کلی سورکے واسطہ انہ، مطلب اشی واسطہ بھی۔ او دگہ یک گپے شمارا بگوشاں، کٹنگرے انچو نشانی اشی کہ سر تو چکان تری، چکانی چاہے مزنینانی درستانی اولا سرا ترینی۔ منی بچکا گو منی سر ترگے، من گو بلکہ خونے کمی بھی چیزی بیتی ہمے واسطہ۔ گڑا گوشی انہ اما سر ترگے، گڑا شپا ما چارے چارن دلے سرا دو دانگی درتکا۔ گڑا ایدگہ روچ بیت کمو دو سئے بیتاں، گڑا دومی سیمی روچا سک بے اندازہ در رت، تپی یکدم تیز بیت۔ نی ہمیشی سورکے چیئے کٹنگرے نشانی۔ لازم ہمیشاں دیت بدیتی دگہ سلمانی چاہ اور یک ٹالے دو ٹال زعفران بدیتے۔ یک ٹیمے یا دو ٹیم مطلب وت در رچنتے نا۔ اور ڈرائی فروٹ بھی شر دینتی کسے چکاں وتی انچو۔ ما ہمشی اتکاں چلا چکے کار ما اودا گیشینتا، ما اتکاں ادا بٹ اڈ کناں۔ گوشت ما لاڑ داتگا، پیماز داگ داتاں، زیرہ کمو مان کتاں، نی دو دانگ چماٹا ما برتا مان کناں۔ ما باز روچا رند وتی ولاگ مرچی بنینگیں، پلیز منا سپورٹ بکنے، پیسرگے وڑا کس بھی مرچاں پیسرگے وڑا ولاگا نہ چارگے، برے نی چارگیں برے نہ، بلے کمنٹ وغیرہ کس بھی نہ کنگے کہ ما بچارا، مطلب ہچ ریسپانس ہی منا نہ ملگے نا۔ گڑا ادا چماٹا وغیرہ ما مان کتا، نی منی چوک الحمدللہ مرچی بہتر بیتا، شمئے درستانی دعائی بیتا اور ما شمارا سوج بھی دات، کسی سر چکری، کسی کمو ہلکا ہلکا تپیگ بھی، دانگے یک دو ظاہر بھی بزانے کٹنگری، ڈائریکٹ سلمانی چائے بگرا دے، یک ٹال دو ٹال زعفرانی مان بکنے، چکا بدئیتی۔ ماشاءاللہ دومی سیمی روچا در ریچی، ڈاکٹر وغیرہ برگے اصل ضرورتی بھی نہیں، ہمدا لوگے توکا وت سئے روچا ڈبیتی، لوگے توکا ڈنے درائیگا گرما میلیتی، وت مطلب کٹنگر چے بینتے نا، در ریچی گڑا بس سیاہ تر۔ من چکے ہمشے مرچی سئی چار پنچمی روچ بیتا، زیکا چے سیاہ تران بیتگم۔ گڑا ادا ہمشے ما پیماز داگ داتاں، چماٹا ما داتاں باپے سرا، نی چماٹانی پوستاں دیر کناں۔ ما ادا زردے بٹے پلاؤ اڈ کنگے آں، گوشت الگ کتا، گوشتاں گڑا ما الگ پچاں۔ شر ہمائی عید بیتا، پدا مردم بزی بیتا، لوگے توکا گوکاں گوشتاں، انچو مردم بزی بیتا، مردمان لوگے روگ آئیگا۔ پدا منی چکے طبیعت صحیح نہ بیتا، چار پنچ روچے ما باز ولاگ جوڑ نہ کتا۔ ما دگہ جاگہی بھی شتگاں، مطلب ملکی ما شتگاں، ما ولاگ شوٹ کتا۔ لازم انچو اسٹے کنیکٹ بیتا، انشاءاللہ آ ولاگا بھی من باز جلد اپلوڈ کناں، شمئے گوما شیئر کناں۔ انی ما وتی کنورا کنگیاں۔ چماٹہ پوست ما دیر کتا، نی چماٹہ ما زیراں استانا جناں بلی آپ بن۔ ایرت بیاں وت آپ بینت۔ ہمے نمونہ بریانی ءَ کمو مسالہ ما مان کو۔ کمو سنڈے، تومے، انچیں پاؤڈری مان کناں۔ چوپگا منا تامبل نہ کنگئے، مرچی من جلدی جلدی کنورا کنگئے اتاں۔ گڑا اے ڈبہ والا پیسٹ ایر اتنت، چیاں شا پاؤڈر ایر اتنت۔ ما کدی کدی انچیں پاؤڈر بھی یوز کناں نا۔ اشانی تام بھی سیم ہمائیں تام ایں، بلے آ تازہ ایں، آ وشتر در کئے نا ورگ ءِ تام۔ گڑا اے ما مان کتاں، توم اور سنڈے پاؤڈر ما مان کتاں بٹن توکا۔ چماٹین سربرا بس دگہ الگدار وغیرہ مان کناں، منی بٹے ناروشت ہمدا تیار بی۔ یک چمچے الگدار مانی کنی اور واد بھی منگا تک مان، واد، سوری، شروع ما کمو چماٹیانی آپ بئیگے ٹیما ما کمو واد بھی مان کو، کٹیلا مان کو، بلے ما رندا چاراں پھر بھی اے سالن مسالے گوشتے گا ما مان کتا۔ اور واداں بھی ما چیک کناں، اگاں واد کمو نوادگ بیتا، گڑا ما ایکسٹرا وتی، مطلب، حسب ذائقہ واد بھی مانی کناں۔ اے باز سمپل یک بٹے پلاؤ ءِ ریسیپی، لازم ٹرائی بکنیت۔ اگاں کسے گوشت کشا پچی یا تو آلو پچی یا تو ماہیگ پچی، گڑا لازمی اے نمونہ بٹ اڈ بکنے۔ بٹے بنینگ باز آسان ایں اور تامی بھی سک وش ایں نا، چہ پچگی چیزانی گوما۔ شما دیت گڑا ما واد مان کو، چیا کہ منی وادے تام کم آ، ما ہمشی وتی حساب ءَ واد مان کو، ناروشت تیار بیتاں، تیل ءَ یل داتاں، ما آپ مان کتاں، دانا شوداں مان کناں۔ نی بٹ یک دو لاڑوا بس دیانی دما آ کپا گڑا گوشتا مسالہ جناں، شمارا پیش داراں چے چے مسالہ جناں۔ گڑا پدا گوشتا بھی دیاں پچا، اوشاں گوشتا بھی پچاں۔ اور ہمشی گلیں چاروکاں ما بٹ دات دما، اے تکہ مسالہ، عید ءِ شپا ہمے بی چے شاں باربیکیو پارٹی وغیرہ کتا بیتا، ہمودا چہ سر اتکا۔ گڑا گوشتاں بھی ما ہمے تکہ مسالہ جنگے آں۔ اور واد جتا، الگدار جنانے، کمو کٹیلہ مان کناں۔ اے اور تومے سنڈے پیسٹ بھی کمو چیا مان کناں۔ پسے گوشتاں، گوکے تومے سنڈے پیسٹ انگو تامے وش بی۔ من دپا بار بار کہ پیسٹ اشانی نام پاؤڈر اے، گارلک پاؤڈر اور آ پاؤڈر۔ نی ہمیشی ما ایڈ کتاں، آپ لیمبو بھی مانے کنے سک وش با، بلے من کرا آپ لیمبو فی الحال نیستا۔ گڑا ما ہمشی انچو جلدی ءِ توکا مرچی ما شام ءَ سبارگا بنینگا اتاں، سوری۔ گڑا منی مرچیگی ولاگ ہمیشہ گلیں چاروکاں، بلے شمارا چون لگے، پلیز انچو اسٹے کنیکٹ بیتاں، ویڈیو لائک بکنے، کمنٹانی توکا منی گوما گپ بکنے۔ اور انشاءاللہ ما شمارا وشی وشی ولاگ ندارگ پیش دارینان کناں۔ وتی ولاگ ءَ ہمیشہ انچو آران کناں۔ باز انشاءاللہ باز جلد پدا ما رواں کراچی، ہمانگو ویڈیو بنیناں، شمئے گوما شیئر کناں۔ لازم انچو اسٹے کنیکٹ بیتاں پیسرگے وڑا۔ من نی ڈیلی اتکگاں، کمو پریشانی بیتا، اللہ منا ساتھ داتا، من نی وشے الحمدللہ ہر چیزا۔ گڑا انشاءاللہ نی ولاگ آستے آستے آیان کناں۔ منی گوشت ادا پچگیاں، بٹ آمادہ آں، نی رئیں سبارگا کشے، ملے وتا شمئے گوما نیکسٹ ولاگا۔ شما درست اللہ میارے، اللہ باہوٹے، دعائیں توکا یاد بکنے۔ وشیں زندگی، وشیں ساتھ شمئے نصیب ءَ بات۔ ہرچی پریشانی، اللہ یعنی پریشانی ءَ دور بکن۔ چینل ءَ سبسکرائب بے حال مکنے۔ اللہ حافظ۔